السلام عليكم عمران بھائی. وعلیکم السلام. عمران بھائی سال لیکھئی. الحمد لله جی خیر دجی. عمران بھائی دا سسٹم برابر کرے رے دا جی دا فوجی سیمنٹ فیکٹری والا آرڈر دے حاجی او آل تک دا گیا وڈی دا خشتہ نظاری دی جی او دا سیخ کباب تی جی چکن بوٹی دا جی او چاول دی جی کابلی پلاو چور وئی کنا جی او چکن قورمہ دا جی دیر کول انتظام مو تا کرے جی او بس لگیا نو حاجی کوشش کو چھ بہترین راشی جی لگدا ایم سرا سے مرضی نمکین شنواری تا خوراک کئی خخشتا حاجی کولے خوراک ور چوک کنا جی جی کدا سی ارہ مرہ وی دا چھما جی او مطلب دا وعدہ ما دوی یا ختم وی ختم قران چھ کنا جی جی او دا سی نور سے پروگرام ایک ودن میدان جی منگنی منگنی چھ وی کنا لگا سب پروگرام می جی نو ارہ کولے شی تابیداری جی انشاءاللہ کولے کانے بدر کو ٹھیک چھ جی مننہ جی گرزم دا ڈیشونا چھ کوم لگ ٹھیک کی جی جی دا کابلی فلاو دی اور دا کورما چکن کورما اور ڈرنکس دی اوہ